أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك بۇرادەرلەر، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي مەۋزۇيى قارىلىق تۇتۇش. يەنى ھىدادۇل مۇئتەددەتى دەيدۇ ئەرەبچىدە. تالاق قىلىنغان، يەنى ئىددەت تۇتقان ئاياللارنىڭكى قارىلىق تۇتۇش مەسىلىسى. بىز بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى قارىلىق تۇتۇش، يەنى ئۇيغۇر تىلىدا قارىلىق تۇتتى دەيدۇ. مانا بۇنى دۇرۇسمۇ؟ قانداق ئىش؟ بولىدىغان تەرىپى قاۋۇ، بولمايدىغان تەرىپى مانا قاۋۇ. بىز بۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئەرەبچە تىلدا ھىداد، ئىھداد، ئەھەددە يۇھىددۇ ئىھداد دەپ مۇنداق دەيدۇ، يەنى ھەددە يەھۇددۇ، يەھىددۇ ھىدادەن دەپ. ئەسلىدە بۇ ئەرەبچە گەپ بولۇپ، ئەرەبچە گەپنىڭكى ئۆزىدە توستى دېگەن گەپ ئەمدى. توستى دېگەن گەپ، يەنى مەنئى، ئىككى تەرەپنىڭكى ئۆزىنى، يەنى توسقانلىقنىڭكى ئۆزىنى ھەد، يەنى مانى، يەنى سەد دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئايال كىشىنىڭكى قارىلىق تۇتقانلىقىنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن بۇ توستى دېگەن مەنىدە ئىشلىتىدۇ بۇ تىلنى دېسە، بۇ ئايال كىشى مانا ئۆزىنىڭكى ئېرى ياكى يېقىن بىر تۇغقانلىرى ئۆلۈپ كەتسە، ئۆزىنى نورمال بىر ياشاش ھالىتىدىن توسۇپ، يەنى ئۆزىنىڭكى نورمال ھالىتىدە مانا ئۆزىنى پەردازلاپ، چىرايلىق كىيىم كىيىپ، ئەتىر، ئەڭلىك، ھەممە نەرسىنى ئىشلىتىپ، مۇشۇنداق قىلغان بىر ئىش. مانا بۇ ئىش بولغان بولغاندىكىن، بۇ ئېتىبارى بىلەن ئايال كىشى ئۆزىنى بۇنداق پەردازلاشتىن، بۇنداق بىر تۇرمۇشتىن ئۆزىنىچۇ توسقان بولىدۇ. مانا بۇ ئېتىبارى بىلەن بۇنداق ئىشنى مانا ئەرەبچە تىلدا ھىدادۇل مەرئەتى، مەرئەتى، يەنى ھىدادۇل مۇئتەددەتى ۋە ئىھداد دەپ ئاتىشتىكى سەۋەبچۇ بۇ. بىز بۇنى ئەمدى ئۇيغۇر تىلىدا قارىلىق، يەنى قارا تۇتۇش دەيمىز ئەمدى. قارا تۇتۇش بولغان بولغاندىكىن، ئەمدى قارا تۇتۇش دېگەن گەپ، يەنى قاپقارا. چۈنكى بىر مۇسىبەت كەلگەندىكىن، مۇسىبەتنىڭكى ئاساسىي نېمىسى ياخشى بولمىغاندىكىن بۇ قاپقارا نېمىسى بولىدۇ، يەنى بۇ خاپىلىق بولغاندىكىن قارىلىق. يەنى بۇ ئېتىبارى بىلەن بەلكىم قارىلىق تۇتۇش دېگەن بۇنداق بىر سەۋەب بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى بۇ يەردە قارىلىق تۇتۇش دەپ بۇ تالاق بابىدا بۇنداق توختىلىشقا سەۋەب، ئەمدى بۇ ھېلىقى تالاق قىلىنغان ئايالغۇ يۇقىرىدا دەپ ئۆتۈلدى دەرسىمىزدە. ئەمدى ئېرى ئۆلۈپ كەتكەن ئاياللارنىڭكى ئۆزى ئەمدى. ئېرى ئۆلۈپ كەتكەن ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى قارىلىق تۇتۇش مەسىلىسى بار. شۇ ئېتىبارى بىلەن بىز بۇ قارىلىق تۇتۇش مەسىلىسىنى تالاق دېگەن بۇ كاتېگورىيەنىڭكى ئىچىگە مانا كىرگۈزۈپ، بۇ توغرۇلۇق دەرس قىلىشىمىزدىكى سەۋەبچۇ مانا بۇ. ئەمدى قارىلىق تۇتۇش مانا ۋاجىپ ھەم دۇرۇس دەپ ئىككى خىلغا بۆلۈنىدۇ. بۇ ئاساسەن ئايال كىشىگە قارىتىلىدۇ. چۈنكى ئايال كىشىنىڭكى تەبىئىتى بىر قەدەر ئەر كىشىنىڭكىگە قارىغان ۋاقتىمىزدا ئاجىز ھەم بىر قەدەر تەسىرنى ئىتتىك قوبۇل قىلىدىغان، يەنى ئىنفىئال شەكىلدە بۇنداق بولغان بولغاندىكىن، يەنى بىر نەرسىنىڭ تەسىرىگە ئىتتىك ئۇچراپ كېتىپ، مۇنداق ئۆزىنى تۇتۇۋالالمىغان بىر ھالەت بار. ھەم مۇسىبەت، ھەم بۇ بىر ئاپەت مۇشۇنداق بولغاندىكىن، ئۆزىنىڭكى شۇ ئېتىبارى بىلەن ھەم ئۆزىنىڭكى يەنە بىر قانچە يىل بىرگە ئۆتكەن مۇقەددەس شۇ ئېرىگە ئەمدى شۇ ئېرى ئايالىنىڭكى ئۆلۈپ كەتكەنلىكى ھەسرەتلىنىپ، قايغۇ-ھەسرەت چېكىپ، قايغۇ-ھەسرەت، مانا بۇنى ئىزھار قىلىش، مانا ئۇچۇ، بۇنىڭغىچۇ، مانا بۇ ئۆزىنىڭكى ناھايىتى بەك، بەك بىئارام بولۇپ كەتكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن قىلىنىدىغان بىر نېمە ئۇ ئىش. مانا بۇ ئېتىبار بىلەن قارىلىق دېگەن بولىدۇ. مانا بۇنداق بىر ئايالنىڭكى، يەنى ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنداق بىر ئايالنىڭكى قارىلىق تۇتۇشى مانا ۋاجىپ بولىدۇ. مانا بۇنداق بىر ئايالنىڭكى قارىلىق تۇتۇشىنىڭكى ئەڭ يۇقىرى مۇددىتى 4 ئاي 10 كۈن. يەنى بىر ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، 4 ئاي 10 كۈن مانا قارىلىق تۇتتى. ئەمدى شۇ قاتاردا ئاندىن كېيىن بۇ ھامىلىدار ئايالنىڭكى، مانا بۇ ھامىلىدار بولغان ئايالنىڭ ئېرى ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، شۇ ھامىلىنى، يەنى تۇغقان ھامىلىنى ئىددەتتىن چىقىدۇ. ئەمما 4 ئاي 10 كۈن، يەنى شۇ ئېرىنىڭكى قارىلىقىنى تۇتۇش، يەنى 15 كۈندىكى تۇغۇپ، ئۇ ئايال ئىددەتتىن چىقىپ كەتسىمۇ، لېكىن قارىلىق تۇتۇش دېگەن نېمە بار؟ بۇنىڭغا قارىتا 4 ئاي، مۇنداق بىر 10 كۈن مانا ساقلاپ نېمە قىلىش كېرەك؟ تۇرۇشچۇ كېرەك. بۇ يەر چاغنىڭ ئۆزىدە ھەم ئۇ ئايالنىڭكى ئېرىگە بولغان ساداقەتمىنى، ۋاپادارلىقى بۇ يەردە نېمە قىلىنىدۇ؟ بىلىنىدۇ. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان، مانا زەينەپ ئىبنەت ئەبى سەلەمە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. بۇ ئايال شۇنداق دەيدۇ: مەن ئۇممۇ ھەبىبە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئايالى بولغان ئۇممۇ ھەبىبەنىڭ قېشىغا كىرگەن ئىدىم. بۇ ئايالنىڭكى ئاتىسى بولغان ئەبۇ سۇپيان ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە قېشىغا كىرگەن ئىدىم. قېشىغا كىرسەم، ئۇممۇ ھەبىبە بىر ئەتىرنى قىچىدى دەيدۇ. سېرىق بىر ئەتىرنى قىچىدى دەيدۇ. ناھايىتى ئۇنىڭكى پۇرىقى بار. قىچىغاندىن كېيىن بۇ ئۇممۇ ھەبىبە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى. بۇنىڭدا بىر قىز بالىنى چېچىنى ئۇ يەر بىلەن مۇشۇنداق بوياپ قىلدى دەيدۇ. بۇ قىز بالىنىڭكى ئىككى چەككىسىنى ئۇ يەرنىمۇ بوياپ مۇشۇنداق قىلىپ قويدى. ئاندىن كېيىن دېدى بۇ ئۇممۇ ھەبىبە: ۋاللاھى ما لى بىتتىبى مىن ھاجە. قەسەم ئاللاغىكى، ماڭا بۇ ئەتىرنىڭكى پۇراق نەرسىنى ئىشلىتىشنىڭ ھېچقانداق بىر ھاجىتى يوق. مەن ياشىنىپ قالدىم. بۇنىڭ ھېچقانداق ھاجىتىم يوق. مەن ئۇنى قىلمىساممۇ بولاتتى. لېكىن جەزمەن مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇنداق دېگەننى ئاڭلىغان. نېمە دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاللاغا، قىيامەت كۈنىگە ئىمان بار بىر ئايالنىڭكى ئۆلۈپ كەتكەن كىشىگە 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتۇش ھالال ئەمەس. 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتۇۋېلىش ھالال ئەمەس دېگەنتى. لېكىن ئۆزىنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئېرىگە 4 ئاي 10 كۈن تۇتىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق گەپنى ئاڭلىغانتىم. ھازىر مېنىڭ ئاتام ئەبۇ سۇپيان ئۆلۈپ كەتكىلى 3 كۈندىن، 3 كۈن بولدى. شۇڭا مەن ھازىر مانا قىچىرىپ ئەتىرنى، ما قىز بالىغا ئۇ يەر بۇ يەر سۈركەپ، ئۇنىڭدىن باشقا ئۆزۈممۇ پۇرىتىپ، مۇشۇنداق قىلىۋاتىمەن. بۇنىڭ بۇ ھېلىقى ئەتىر چېچىپ، ئۇ ئۆزۈمنى ياساپ، ئۇ قىلىشنىڭ بۇ ھاجىتىم يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى. شۇ دېگەنگە ئاساسەن مەن مۇشۇ ئىشنىچۇ قىلدىم دېگەن. دەپ ئەمدى يەنە بىر ھەدىسىمۇ ھەم باركەن. بۇنىڭدا ئەمدى زەينەپ بىنت ئەبى سەلەمە، يۇقىرىقى ئەبى سەلەمىنىڭكى قىزى. مەن ئىبنى جەھشنىڭكى قىزى بولغان زەينەپنىڭ قېشىغا كىردىم. بۇنىڭكى ئاكىسى ئۆلۈپ كەتكەن ۋاقتى دەيدۇ. ئاكىسى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە كىرگەندىن كېيىن بۇ زەينەپ بىر ئەتىرنى قىچىدى دەيدۇ. چاقىردى، ئەتىرنى ئەكېلىڭ دېگەندىن كېيىن، شۇڭا ئۆزىگە بۇ ئەتىرنى چاچتى دەيدۇ. چېچىپ، بۇ ئايال دېدىكى، قەسەم ئاللاغىكى، سىلەر دىققەت قىلىڭلار، ماڭا بىر ئەتىر بىر نەرسىنى ئىشلىتىپ، ئۆزۈمنى پاكىزلاپ، مۇنداق ياساپ قىلىشنىڭ بىر ھاجىتى يوق. مەن ئۇنىڭغا ھېچقانداق بىر ھاجىتىم يوق. لېكىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنبەرنىڭكى ئۈستىدە تۇرۇپ، مۇشۇ تۆۋەنكى دېگەن گەپنى ئاڭلىغانتىم. نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاللاغا، قىيامەت كۈنىگە ئىمانى بار ئايالنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەن ئۆلۈك تۇغقىنىنىڭكى ئۈستىگە 3 كۈندىن ئارتۇق قارىلىق تۇتۇش قەتئىي دۇرۇس ئەمەس دېگەنتى، ھالال بولمايدۇ. لېكىن ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى 4 ئاي 10 كۈن تۇتسا مەيلى. مانا مۇشۇ گەپنى دېگەن، مەن ئاڭلىغانتىم. مەن شۇ سەۋەبتىن مەن ھازىر ئۆزۈمگە ئەتىر چېچىپ، ۋە ھاكازا قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىمەن دەپ بۇ ئايال مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، يەنە بىر ھەدىس بار بۇ توغرۇلۇق. يەنە بۇ ھەدىستە بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئۆزىنىڭكى بىر قىزىنى ئەكەلدى دەيدۇ. قىزىنى ئەكېلىپ، بۇ ئايال دېدىكى، يا رەسۇلۇللا، مېنىڭكى بۇ قىزىمنىڭكى ئېرى ئۆلۈپ كەتتى. ئېرى ئۆلۈپ كەتتى. ئەمما بۇ كۆزى ئاغرىپ كېتىپ بارىدۇ. مەن كۆزى ئاغرىپ كېتىپ بارغاندىن كېيىن بۇ كۆزىگە مەن سۈرمە تارتسام بولامدۇ؟ دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ياق دەپ ئىككى يا ئۈچ قاتا دېدى دەيدۇ. ئايال ئىككى ئۈچ قاتا دەپتىكەن، پەيغەمبەر ياق، بولمايدۇ دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇ سۈرۈم تارتماسلىق، قارىلىق تۇتۇش، بۇ ئېرى ئۆلۈپ كەتكەن ئاياللارغا نىسبەتەن 4 ئاي 10 كۈن دېدى. دەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇنقى جاھىلىيەت دەۋرىدىكى ئاياللارنىڭكى ئەھۋالىنى دەپ شۇنداق دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىنىڭكى بىرىڭلار جاھىلىيەت دەۋرىدە ھەر يىلنىڭكى بېشىدا ھېلىقى قوينىڭكى مايغىنى ئاشۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتىتى دەيدۇ. يەنى دېمەك، جاھىلىيەت دەۋرىدە مۇنداق قىلىدىكەن. جاھىلىيەت دەۋرىدە بىر ئايالنىڭ ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئايالنىڭكى ئۆزى بىر ئۇگا، بىر كەپتەرنىڭكى ئۇگىسى ياكى قوينىڭ قوتاندەك ئاشۇ پاسكىنا بىر يەرگە ئاشۇ كىيىپ، ئاشۇ كىرىدىكەن. كىرىپ، بۇ ئايال بىر يىلغىچە ئۇ يەردىن چىقمايدىكەن. ئۇ ئايال شۇ كاتەكتەك ئۆينىڭكى ئىچىدە ھېچقانداق سۇ، چېچىنى تارايدىغان، يۇيۇنىدىغان، كىيىمنى ئالماشتۇرىدىغان ئىشنى قىلمايدىكەن. بىر يىل بولغاندىن كېيىن بۇ ئايال ناھايىتى سېسىق، پاسكىنا، بەك قورقۇنچلۇق ھالەتتە چىقىدىكەن. چىققاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئايال ئۆزىگە بىر ھايۋان، قايسى ھايۋان ئۇچقازسا ئۇنى ئاپىرىپ، ئۆزى سۈركەپ بىر نەرسە قىلىدىكەن، ھەتتا شۇ پاسكىنىلىقتىن، سېسىقلىقتىن ھايۋان ئۆلۈپ كېتىدىكەن. ئاندىن كېيىن ئىددەتتىن چىقىدىغان مۇشۇنداق بىر ھالەتچۇ باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى دەپ، سىلەر مۇشۇنداق قىلىتىڭلار. بۇ تۈپتىن خاتاتى، ئاللا سىلەرگە يەڭگىللەشتۈرۈپ، يەنى سىلەر قارىلىق تۇتساڭلار، شۇ پۇراق نەرسىنى ئىشلەتمەيسىلەر، زىننەتنى ئىشلەتمەيسىلەر. شۇ ئىشلەتمەي، ئاندىن كېيىن ئۆيدىن تالاغا چىقماي، مۇشۇنداق قىلىتىڭلار. ئاللا سىلەرگە رەھمەت قىلىپ، ناھايىتى يەڭگىللەشتۈرۈپ، مانا شۇنى قىلىپ بەردى، دېگەن. ئەمدى بۇ ھەدىستىكى بۇ قىلىقنىڭكى ئۆزى ھازىر زامانىمىزدىمۇچۇ بار. بۇ زامانىمىزدا قالغان، مەسىلەن، بىز ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، بىزنىڭ رايونلىرىمىزدا بولمىسىمۇ، باشقا ھىندىستان ۋە ھاكازا دېگەن ئاشۇ دۆلەت، ئاشۇ مىللەتلەرگە قاراپ باقساق، ھىندىلارنىڭكى ئۆزى ئېرى ئۆلۈپ كەتكەن خوتۇن ئۆمۈر بويى ئەرگە تېگەلمەيدىكەن. ئەرگە تېگەلمەي، شۇ ئۆزىنىڭكى، ئاشۇ ھېلىقى ئېرىنىڭكى ئاتا-ئانىسىنىڭ خىزمىتىنى قىلىدىكەن. بۇ شۇملۇقتىن بۇ ئېرى ئۆلۈپ كەتتى دەپ، ئاشۇ خەقمۇ ئۇنى ئالمايدىكەن-دە. يەنى مۇشۇ دەرىجىدە. ھەتتاكى ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، خوتۇن ئاپىرىپلا بىللە كۈن باتىدىكەن. ئا دۇنيادا بۇنىڭ خىزمىتىنى قىلسۇن دەپ. يەنى شۇنداق جاھالەت، كۇپۇر دەۋر شۇنداق ئەۋج ئېلىپ، ئاياللارنى شۇنداق ھاقارەتلەپ، شۇنداق كەمسىتىش ھالەتكىچۇ بارلىققا كەلگەن. ئىسلام دىنى ئاندىن كېيىن بۇنى تۈپتىن بۇنى قالدۇرۇپ، قارىلىق تۇتۇشنىڭكى ئاساس ماھىيىتىنىچۇ ئوتتۇرىغا قويۇپ، ئاياللارغا كەڭرىچىلىك ھېكمەتنى بۇ يەردە چىقىرىپچۇ بەرگەن. ئەمدى بۇ يەردە قارىلىق تۇتۇشتىكى ھېكمەت بۇ يەردە نېمە دېسە، بۇ يەردە ھەممىمىزگە مەلۇم، بىر ئادەمنىڭكى، بىر ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتسە، بۇ ئادەم بولغان بىر نېمەت، نېمەتنىڭ كەتكەنلىكى ھەممە ئادەم ئەپسۇسلىنىدۇ. ھەم يەنە بىر تەرەپتىن ئۆزىنىڭكى ئېرىگە ۋاپادارلىق قىلىش ۋە ئۆزىنىڭكى ھېسسىياتىنى، مانا ئېرىنىڭكى، ئائىلىسىنىڭكى ھېسسىياتىنى بۇ يەردە نېمە قىلىش؟ تەقدىرلەش. يەنى بۇ يەردە ئېرى ئۆلۈپ كەتكەن ئامانامنى، ۋاي، تۈگىدى، تۈگىدى دەپ ئارقىدىن نېمە قىلىش ئەمەس. ئېرىنىڭكى تۇغقانلىرى قانداق نېمە قىلدى، بۇنىچۇ ھۆرمەتلەش. مانا بۇ، چۇ بولغان بولىدۇ. كۆردۈڭلىمۇ؟ ما، ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئاران تۇرۇپتىكەن دەيمەن، ئاران تۇرۇپتىكەن بۇ، ئەرگە تېگەلمەي يا نېمە قىلالماي دەيدىغان گەپچۇ چىقىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن قارىلىق تۇتۇش بۇ يەردە نېمە قىلىپ قالدى؟ بەكىتىلدى. ئەمدى قارىلىق تۇتۇش دېگەن نېمە؟ قارىلىق تۇتۇش دېگەن نېمە؟ قارىلىق تۇتۇش ئايال كىشى ئۆزىنىڭكى بەدىنىدە ۋە كىيىمى ۋە ئىچكى ۋە تاشقى تەرەپتە بولغان ئۆزىنى ياسايدىغان، چىرايلىق كۆرسىتىدىغان نەرسىنى، كىيىم-كېچەك ۋە ھاكازا، شۇ چىراي كۆرسىتىدىغان زىبۇ-زىننەت، ئاشۇ ھېلىقى ئۆزىگە سۈركەيدىغان بىر نەرسە كېرەكنىڭ ھەممىنى نېمە قىلىش، ئۇنى ئىشلەتمەسلىك. ئىشلەتمەي نورمال بىر ھالەتتە نېمە قىلىش، كىيىش. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق ئايالنىڭ ئۆزى ناھايىتى چىرايلىق، ئوبدان، بۇنداق بىر كىيىمنى نېمە قىلمايدۇ؟ كىيمەيدۇ. يەنى مۇنداق كىيىمگە قاراپ، ما ئايال ياسىنىپتۇ، يا ئۇنداق قىپتۇ دەيدىغان كىيىمچۇ بولماسلىقى كېرەك. نورمال كىيىم، يەنى نورمال مۇشۇ كىيىۋاتقان كىيىملەر بولسا، مانا بۇ يەردە دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. مانا بۇنىڭدا ئەمدى سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدا شۇنداق بىر ھەدىس بار، ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىس. شۇنداق دەيدۇ، بىز ئۆلۈپ كەتكەن كىشىگە 3 كۈندىن ئارتۇق مانا قارىلىق تۇتساڭلار بولمايدۇ دەپ بىزچۇ توسۇلۇتتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە مۇشۇنداق بىزنى توسۇتتى. لېكىن ئەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە 4 ئاي 10 كۈن. 4 ئاي 10 كۈن تۇتساڭلار مەيلى، ئەمما بۇ ئەردىن باشقا تۇغقانلار ئۆلۈپ كەتسە، 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتساڭ بولمايدۇ دەپ توسۇلۇتتۇق دەيدۇ. قانداق قىلىتتۇق؟ سۈرمە تارتمايتتۇق. خۇش پۇراق نەرسە ئىشلەتمەيتتۇق. مانا سېرىق رەڭدە بويالغان كىيىمنى، يەنى خەقنىڭكى دىققىتىنى قوزغايدىغان، كىيىمكەن شۇ دەۋرنىڭ ئۆزىدە. مانا بۇنداق بىر كىيىمنى كىيمەيتتۇق. بىز ئەمدى ھەيزدىن پاكىز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەيز كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم. ئايال كىشى ئەمدى ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، سېسىق پۇراق، مۇنداق بىر كېلىدىغان بىر ئىشلار بولۇپ قالىدۇ، ھەممىسى ئۇنداق بولمىسۇن بەزىلىرىدە. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، مانا بۇ ھەدىسنىڭ ئاخىرىدا، يۇيۇنساق ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ پۇراقنى كەلتۈرۈش ئۈچۈن ئانى ئىشلەتسەڭلار بولىدۇ، 4 ئاي 10 كۈننىڭ ئىچىدە. ئەمما بۇ ۋاقىتنىڭ غەيرىدە ئۇنداق بىر پۇراقلىق بىر نەرسىنى ئىشلەتسەڭلار، مانا بولمايدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، قارىلىق تۇتۇشنىڭكى مانا بۇ بىر نېمىسىچۇ بۇ. يەنى ياسىنىپتۇ، خەقنىڭكى يەنى جەلپ قىلارلىق بۇنداق بىر كىيىم-كېچەك ۋە ھاكازا بىر نەرسە-كېرەكلىرىنى ۋە زىبۇ-زىننەت بىر نەرسە-كېرەكنى ئىشلەتمەسلىك كېرەك. ئالتۇن، كۈمۈش، مەسىلەن. بۇنداق بىر نەرسە-كېرەكنى شۇ قارىلىق تۇتقان 3 كۈن، 4 ئاي، 10 كۈن، مەسىلەن، ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ چاغدا ئىشلىتىشكە بۇنچە بۇ دۇرۇسچۇ بولمايدۇ. بۇنى نېمە دەيمىز؟ قارىلىق دەيمىز. ئەمدى بۇ قارىلىقنىڭكى ئۆزىدە ئاق كىيىم كىيەمدۇ؟ قارىمۇ؟ ئەمدى بۇ ئەرەب دۇنياسىدا، بولۇپمۇ شۇ شام دىيارىدا دەيلى، ئىراق، سۇرىيە، مۇشۇ نېمە دەۋرىدە بۇ قارا تۇتۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئاياللار قارا كىيىم كىيىدىكەن. قارا كىيىم كىيىپ، بۇ چاغ ئۆزىنىڭكى ئۆزىدە قارا تۇتقانلىقىنى ئىپادىلەيدىكەن. بۇنداق قارا كىيىم كىيىش يا ئاق كىيىم كىيىش، مۇشۇ ئېرى ۋە ھاكازا تۇغقانلىرى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە مۇنداق كىيسۇن دەيدىغان كىيىمنىڭكى رەڭگىدىن ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. بۇنداق قىلىۋېلىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ ئالىملار. يەنى شۇ ئەرەب دىيارىدا ياشاۋاتقان ئالىملار شۇنداق ئىش بولغاندىكىن، ئاياللار شۇنداق قارا كىيىم كىيىۋالغان بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. بىزنىڭ دىيارىمىزدا مۇشۇنداق ئۆلۈپ كەتسە، مانا ئاق كىيىم كىيىش مەسىلىسى بار. ئۆزىنىڭكى بۇ ھېلىقى غەيرىي دىندىكىلەرنىڭكى بەلكىم تەسىرى بولۇشى مۇمكىن. بۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. يەنى ئاق كىيىمنىڭكى ئۆزى، بۇ ئاق كىيىمنى كىيگەننىڭ ئۆزى، مەسىلەن، نورمال بىر كىيىمكەن، ئۇ دۇرۇس. ئەمما قارىلىق تۇتتۇم دەپ ئاق كىيىم كىيىشنىڭكى ئۆزىچۇ دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ ئاق كىيىمنىڭكى ئۆزى، مەسىلەن، بۇ زىننەت ئەمەسكەن. زىننەت ئەمەسكەن، مۇشۇنى كىيىۋالسام بىر قەدەر راھەتكەن. ياكى مۇنداقكەن، يا دەپ مۇنداق قىلسا، ئۇ نېمە، ئۇ دۇرۇس. ئەمما مەن قارىلىق تۇتۇۋالدىم دەپ مۇئەييەن ئۇنداق كىيىم كىيىشنىڭكى ئۆزى، مانا بۇ يەردە نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. شۇڭا بۇ ئىشقا ئالاھىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى ئېرى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە 4 ئاي 10 كۈن تۇتىدۇ. ئەمما ئۇ ئايال كىشىنىڭكى ئاتىسى، ئاكا-ئىنىلىرى، يەنى تۇغقانلىرى ئۆلۈپ كەتسىچۇ دېسە، 3 كۈن. يەنە بىر رىۋايەت بار. ئۆمەر ئىبن شۇئەيب رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىس. ئالىملىرى بۇنى زەئىپ ھەدىس دەيدۇ. بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا 7 كۈن دېگەن. 7 كۈن قارىلىق تۇتسا بولىدۇ دېگەن بىر ھەدىس بار، بىرلا ھەدىس. بۇنىڭغا ئاساسەن، ئەگەر 3 كۈن ئەمەس، ئايال كىشىنىڭكى قالغان تۇغقانلىرى، ئېرىدىن باشقا تۇغقانلىرى ئۆلۈپ كەتسە، 3 كۈن قارىلىق تۇتقىنى بەك ياخشى. ئۇنىڭدىن ئېشىپ، ھەم 7 كۈن دەپ تۇتۇۋالسىمۇ، بۇ ھەدىس زەئىپ ھەدىسكە ئاساسەن بولىدۇ دېسەڭمۇ، تۇتمىغىنى ياخشى. ئەمدى بۇ يەردە قارىلىق تۇتتۇم دەپ، بۇ ئايال كىشىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئېرى ياكى تۇغقانلىرى 3 كۈن قارىلىق تۇتتۇم دەپ، ئۆزىنىڭكى بالىۋاقى، ئائىلىسى، ئېرىنىڭ ھەق ھوقۇقىغا مەن رىئايە قىلماي، مېنىڭ ئاتام ئۆلۈپ كەتتى، ئاپام ئۆلۈپ كەتتى، ماڭا مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ، ئۇنداق ئۇ ھوقۇقتىن مەھرۇم قويۇش بۇ دۇرۇس ئەمەس. 3 كۈن قىلىسىز. 3 كۈندىن ئېشىپ كېتىش قەتئىي دۇرۇس ئەمەس. 3 كۈندىن كېيىن نورمال ھالەتتە پۈتۈن ھاياتىڭىزنى ھەمدە ئىشىڭىزنى 3 كۈندىن كېيىن نورمال ھاياتنى باشلاپ كېتىسىز. ئۇ بالىۋاقىڭىزنى بۇرۇنقىدەك تۇرمۇش ئىشىڭىزنى قىلىۋەرسىز، ئېرىڭىزنىڭ خىزمىتىنى قىلىسىز. يەنە خاتا بىر نېمە بار؟ بۇ يەردە مەن قارىلىق تۇتتۇم، ئاتا-ئانام ئۆلۈپ كەتتى دەپ، ئەگە يېقىنداشلىق قىلمايدىغان، ئۇنىمايدىغان، تەلىپىگە ئۇنىمايدىغان، 3 كۈندىن ئېشىپ كەتسىمۇ، مۇشۇنداق بىر ئىش بار، بۇ تۈپتىن خاتا. ئەمما 3 كۈنگە ئوخشىشى مەيلى. بۇنىڭغا قارىتا ئەر بولغان ئادەممۇ ئايال كىشىنىڭكى بۇنداق بىر ھالەتنىڭكى ئۆزىدە ئەھۋالىغا قاراشچۇ كېرەك. ئەھۋالغا قاراپ، قانداق ۋاقىت ئۆزى ماقۇل دەيدۇ، قانداق ۋاقىتتا، يەنى نېمە قىلمايدۇ، بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. مانا بۇ دىققەت قىلماي، بۇ سەۋەبتىن ئاندىن كېيىن ئايال كىشىنىمۇ گۇناھكار قىلىپ قويۇشقىچۇ بولمايدۇ. شۇڭا ئەر-ئايال بولغان ئادەم ھەر ئىككىلىسىنىڭكى مۇشۇنداق ئەھۋالىغا بەك دىققەت قىلىپ، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ دەپ، بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىشچۇ كېرەك. ئەمما ئايال كىشى مېنىڭ ئاتام، ئاپام تۇغۇپ قالدى، ئۆلۈپ قالدى دەپ ئولتۇرۇپ، ئۇ ئائىلىسىنىڭ خىزمىتى قىلماي، ئۆيىگىمۇ كەلمەي ئېرىنىڭكى ئۇنداق قىلىۋېرىش، بۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئەرلەرگىچۇ؟ ئەرلەرنىڭ قارىلىق تۇتۇشى يوق. ئەرلەرنىڭكى تۇغقانلىرى يا خوتۇنى بىر نەرسىگە ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ساقالنى ئۇزۇن قويۇۋالىدىغان، ساقالنى چۈشۈرمەيدىغان، ئۆزى مۇشۇنداق قىلىدىغان، بۇ دۇرۇس ئەمەس. سىز بۇرۇن قانداق يۈرگەن بولسا شۇنداق يۈرۈۋېرىڭ. بۇ قارىلىق. ئەگەر ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى ئاياللارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام 3 كۈن ياكى 7 كۈن دېگەندەك مۇنداق قىلغان بولسا، ئەرلەرگىمۇ قىسىم بولىدۇ دەيدىغان بەزى ئالىملىرىمىز بار. بۇنىڭغا ئاساسەن بۇنداق قىلىش بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇ بولىدۇ. ئەمما بۇ ئەرلەرگە نىسبەتەن قەتئىي دۇرۇس ئەمەس. شۇڭا ئۆلۈپ كەتكەن ئادەمگە نىسبەتەن قارىلىق تۇتۇش ئىسلام دىنىنىڭ ھۆكمى بۇ. بۇنىڭدىن باشقا ھېچقانداق قارىلىق تۇتۇپ، مۇراسىم ئۆتكۈزۈش، ھە؟ ئۇ يىللاپ، يىللاپ ئۇنى ئۆتكۈزۈپ، ۋاي دەپ ئۇنداق قىلىش، بۇ دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن شىئەلىنىڭكى ھەر يىلى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى ۋە ئۇنىڭدىن كېيىن باشقا مانا ۋاقىتلارنىڭكى ئۆزىدە، 1400-نىڭ ئالدىدىكى ئىشىنى ئاشۇ كۆتۈرۈپ ئەكېلىپ، بىز قارىلىق تۇتۇپ، ماتەم تۇتىمىز، باينى دەپ ۋارقىراپ، جارقىراپ ۋە ئۆزىنى ئۇرۇپ، تىلاپ، مۇشۇنداق يېرىپ قىلىش، بۇ ئىسلام دىنىدا قەتئىي دۇرۇس ئەمەس. شۇ قارىلىق تۇتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئاياللارنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق كىيىمنى كىيىشكە دۇرۇس ئەمەس. يەنە ئۇ ئاياللارنىڭكى ئۆزى ۋارقىراپ، جارقىرىشى، نىياھە دەيدۇ. ئۆزىنى مانا تاتىلاپ، ئۆزىنى ئۇرۇپ بۇنداق قىلىش بۇ ھارام. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە نەچچە يەردە بار. بۇنىڭ ئۈستىدە بىز كىتابۇ سالاتنىڭكى جىنازا دېگەن بابىدا بۇ يەردە دەرسىمىزدە توختالدۇق. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. شىئەلىنىڭكى ھېچقانداق بىر ئىسلام دىنىنىڭكى، يەنى بۇ ھەدىس يا قۇرئان ھېچقانداق بىر يەردە توغرا بولمىغان بىر مەسىلە. بۇنىڭغا نىسبەتەن بۇنداق بىر قارىلىق تۇتۇپ، مۇراسىم ئۆتكۈزۈش، پالانى ئۆلۈپ كەتتى دەپ، جارقىراپ بۇنداق قىلىش، بۇ قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. يەنە بىر ئادەم ئۆلدى، ئۆلگەندىن كېيىن قانداق قىلىمىز؟ ئىسلام دىنى كۆرسەتكەن يول بويىچە ئەنە يۇيۇپ تاراپ، كەپەنلەپ، ئاشۇ قەبرىستانغا قويۇپ، دۇئا قىلىپ، ئاشۇنداقچۇ قىلىمىز. مانا شۇ بولىدۇ. ئۇنىڭ باشقا جىق ئاشۇنداق بىر نەرسە ئۆتكۈزۈپ، ئۇنداق قىلىش، بۇ قەتئىي بولمايدۇ، بۇ يەردە نېمە بولمايدۇ، بۇ يەردە دۇرۇسچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قارىلىق تۇتۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئالاھىدە دىققەت قىلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان، مانا، 3 كۈن ئايال كىشىنىڭكى تۇغقانلىرى، ئېرىدىن باشقا تۇغقانلىرى ئۆلۈپ كەتسە 3 كۈن ياكى 7 كۈن، زەئىپ ھەدىسكە ئاساسەن، ئېرى ئۆلۈپ كەتسە 4 ئاي 10 كۈن. شۇ چاغنى قارىلىق تۇتىسىز، ئۇنىڭدىن باشقا قارىلىق تۇتىمەن دەپ ئۆزى نېمە قىلىپ، ئۇ ئىشقا ئۇنىماي ئۇنداق قىلىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. بۇ ئىسلام دىن يولغا قويغان بىر مەسىلىچۇ ئەمەس. بۇ قەتئىي نېمە بولمايدۇ، بولمايدۇ، بۇ يەردە دۇرۇسچۇ بولمايدۇ. شۇڭا بۇ مەسىلىدە ئالاھىدە دىققەت قىلىشىمىز كېرەك. بۇ ئاياللار مەسىلىسى بولغان بولدى، ئەر كىشىلەرنىڭكى ئۆزىمۇ بۇ مەسىلىلەرنىڭكى ئۆزىدە ئالاھىدە دىققەتچۇ قىلىشىمىز كېرەك ئەمدى. ئەمدى مۇشۇ قارىلىق تۇتۇش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بىزنىڭكى رايونلىرىمىزدا يەنە بىر قانچە بىلە بىلمەي قالغان بىر ئادەتلەر بار. بۇنداق بىر ئادەتلەرگىمۇ دىققەت قىلىش كېرەك. ئەمدى بەزى يەرلەردە ئەرەب رايونلىرىدا بولۇپمۇ مۇشۇنداق ئىددەت تۇتقان ئاياللارنىڭكى ئۆزى سىرتقا چىقسا بولمايدۇ، ئەر كىشى كۆرسە بولمايدۇ، ئەر كىشى كۆرۈپ قالسا بولمايدۇ، ئاي كۆرسە بولمايدۇ، ئاينى كۆرۈپ قالسا بولمايدۇ. ۋاي، پالان سىرتقا قارىسا بولمايدۇ دەيدىغان بۇ ھەدىستە يوق، ئىسلام دىنىدا يوق خۇراپىي، ھېچقانداق مەنبەسى يوق بولغان بىر نەرسە تېڭىش ئارقىلىق مۇشۇنداق قىلغان بىر ئادەت بار. بۇ تۈپتىن خاتا. بۇنداق بىر ئادەتنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىمىزنىڭكى ئىچىگە بولۇپ قېلىشىمۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئىسلام دىنى دېگەن ناھايىتى كەڭرى، ئازادە، سەمھە بولغان بىر دىن. ھەرگىز قىيىنچىلىق، مۈشكۈللۈكچە ئېلىپ كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق ھەدىس، ئىسلام دىنىدىكى روھىغا ئۇيغۇن بولمىغان ئىشلاردىن، مۇشۇنداق خۇراپىي، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا مەنبەسى بولمىغان بۇنداق بىر ئىشلارنى قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشتا ئالاھىدە نېمە قىلىشىمىز، دىققەت قىلىشىمىز كېرەك. قارىلىق تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە 3 كۈنگىچە شۇ ئۆينىڭكى ئۆزىدە يېمەك قىلمىسا، سىرتتىن يېمەك ئەكېلىپ، مۇشۇنداق قىلىش كېرەك. ئۇنى بىر نەرسە ئېيتىش، نېمە قىلىش كېرەك. چۈنكى ئۇ ئۆلۈم بولغان ئۆينىڭكى ئۆزىدە ئۇ تامىقى يېتەمدۇ كەلگەن مېھمانلارغا ياكى نېمە ئىش قىلىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن سىرتتىن كەلگەنلەر ئۇنىڭغا تەزىيە بىلدۈرۈش ئۈچۈن شۇ يەردە يېمەك بىر نەرسە كېرەك، نېمە قىلسۇن، ئۇ يەردە ئەكەلسۇن. ھەم ئۇنىڭ ئۈستىگە شۇ جىنازا، شۇ مېيىت بولغان ئۆينىڭكى ئۆزىدە بىر نەرسە يېمىسۇن دەيدۇ. يەنى ئۇ ئايال ئۆينىڭ ئىگىسىگە بىر نەرسە ئەتكۈزۈپ يېمىسۇن دەپچۇ بار. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر مەسىلىلەرگە نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ھەر بىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.